تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 317. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک شرکت دارند، قسمت‌هایی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 317.